ٻولو، ہو ڳئی۔ شب قدر دا ثواب۔ بابا جی، بی بی زہرا دے دشمن، پچھو تاں سہی وسیم عباس، یکدم اے ڳالھ کیوں کیتی ہئی؟ او ڈی جی خان آلیو، روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی۔ روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی۔ روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی۔ جیندا اڄ توڑی روضہ بݨا کوئی نہیں۔ روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی۔ اڄ توڑی روضہ بݨا کوئی نہیں۔ اڄ وی ترے یا چار پتھر ہن جیڑھے بی بی the قبر تے پئے۔ پچھدے ودے ہن لوک، کیڑھی قبر ہے نبی دی دھی دی؟ او میری سیݨ، تیرے وݙے ارمان۔ محمد دی دھی، جیندا اڄ توڑی روضہ بݨا کوئی نہیں۔ روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی، جیندا اڄ توڑی روضہ بݨا کوئی نہیں۔ نہیں کفن رسول دا میلا ہویا، اڳ لائی ڳئی در زہرا دے۔ او جتھوں رسول اجازت منگدا، اتھوں اٹھ پئے شعلے۔ تھک ڳئے ہو؟ مصائب زبردستی نہیں، اے تاں درد ہے، اے تاں درد ہے۔ ڈی جی خان آلیو، مصائب دے عاشق لوگ ہو، روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی۔ میکوں ہݨ تک کہیں سوال نہیں کیتا، وسیم عباس کیوں ٹری؟ اے روندی کیوں ٹری؟ او عبادت کریندے آئے، میں ݙسینا، دھی محمد جھݨکا جھلیندی رہی۔ دھی محمد جھݨکا جھلیندی رہی۔ اپݨے بابے دا لکھیا ݙکھیندی رہی۔ ٹکڑے تھی ڳئے سند دے سنبھیندی رہی۔ پر اوں ظالم کوں آیا حیا کوئی۔ دل ہک بند پڑھاں، منبر چھوڑ ݙیواں، ہک بند تے دل آ ڳیا۔ بزرگاں دا ہک بند ہے، بڑا ݙکھا بند ہے، آخری مکاݨ ہے۔ میݙے بعد علامہ صاحب پڑھسن، تہاکوں رڄ کے مصائب سݨویسن۔ اتھائیں دربار اچ ہک بی بی ویݨ کیتے، سݨواواں۔ میݙے پیو دا تخت او سنبھال گھدئی، قانون اوندے جھٹلا نہیں۔ او حق نہ پیا ݙے میݙے بابے دا، اوندے پاک گواہ۔ جھٹلا۔ تہاݙی مرضی۔ سݨے، او قتل حسین تے قید زینب دی، او میݙے سامݨے مہراں لا نہیں۔ بی بی آہدی ہے، میݙے پتر موئے، میں سئے ویساں، میݙی دھی بازار۔ کیا بات ہے۔ بس میݙی مجلس مک ڳئی۔ شالا ٻئے غم اچ کݙاہیں نہ رو۔ امام حسین علیہ السلام دی اماں دا، اماں دے ݙکھاں دا صدقہ، اللہ تہاکوں کوئی ݙکھ نہ ݙیوے۔ سویر توں گھن کے ہݨ تک مجلس سݨݨ آلیو، ہک میں جملہ پڑھساں، ہک لفظ، اس توں بعد ہک ویݨ دا میں اجازت منگساں بھائی کولوں۔ شاہ جی، اوندے لفظ ہن مصائب دے۔ ڈی جی خان آلیو، جیندا 5 منٹ کھڑووݨا عیسائی برداشت نہ کر سڳے۔ مصائب میں پڑھ چھوڑے۔ پیو توں بعد 4 گھنٹے کھڑی رہی ہے۔ ہݨ میرے کولوں پچھو، جݙݨ تھکی ہے، ایندے سامݨے ݙیکھ کے بی بی رو کے آہدی ہے، میں محمد دی نہ میکوں ستا۔ میں محمد دی ہاں، نہ میکوں ستا۔ میں کھڑوتی کھڑا، نہ میکوں کھڑا۔ عرش ہل ویسی آ، توں نہ میکوں روا۔ میں جو کلھی